قبل ما نبدأ التوقعات، اشتركوا بالقناة إذا كنتم مشتركين، وسووا لايك إذا عجبكم الفيديو، وتركوا لي آرائكم بخانة التعليقات، وشنو القراءة القادمة اللي حابين نسويها، سواء كان اختر كارت أو حسب الحروف، لأنه حسب الحروف شوية هالفترة أشوفها مرغوبة أكثر. كتبوا لي بخانة التعليقات. اليوم راح نقرأ توقعات برج السرطان، طبعا على الصعيد العام، الصعيد الصحي، العاطفي، العملي، مع التركيز على الصعيد الصحي اللي هو أهم جزء أنتم تنتظروه بالقراءة. فخلونا هسه نبلش التوقعات. الطاقة العامة إلك يا برج السرطان. برج السرطان، الطاقة العامة إلك هاي الفترة، أشوف أنت برج السرطان، أشوف أنه أنت ممكن هاي الفترة ماخذ قرار، أو أنت دا تحس بقوة إلهية جايتك. ممكن تكون روحانياتك عالية جدا خلال هاي الفترة. وممكن هنا هم أشوف أنه لأنه من خلال طاقتك العاطفية أشوف أنه أنت ماخذ قرار أنه أنت توازن حاليا بين العقل وبين العاطفة. أنت دا تحاول توازن بين مشاعرك وعواطفك خلال هاي الفترة، وأشوف أكو قرار أخذته من بعد تفكير، من بعد فترة طويلة ممكن من الانعزال، لأنه هنا أشوفك أنت طالع من حالة عزلة. برج السرطان، ممكن تكون أنت صار لك فترة متهرب أو منعزل من شخص أو أشخاص، أو ممكن حتى يكون بصورة عامة المحيط اللي أنت بيه موجود. أشوف كنت منعزل صار لك فترة طويلة، بس حاليا كأنه أشوفك راح تطلع من انعزالك. طبعا هاي بطاقة برج العذراء بالتارو، فممكن تكون أنت تتعامل مع شخص من برج العذراء وأنت ماخذ قرار اتجاه هذا الشخص أنه تقطعه، أو ممكن كشفت شيء عن شخص من برج العذراء وهذا الشيء خلى صورته تختل بداخلك، يعني تغيرت صورتك عنه. أما بالنسبة للشخص اللي وراك، أشوف أنه أكو عدم وضوح، أكو شخص عنده تساؤلات أو عنده معلومات غير كافية. أشوف أكو شخص أخذ قرار أو دا يحاول أنه ياخذ قرار، بس ماكو المعلومات الكافية عنده، أكو حقائق هو مش شايفها، أكو نوع من التشويش. ممكن هاي أيضا تكون طاقة كلام واصل لك، والكلام هذا ما بيصحى من شخص كاذب. فحاول أنه الأخبار اللي تجيك خلال هاي الفترة أو حتى اللي اجتك حاول أنه تتحقق بها أكثر، لأنه هنا أنا أشوف أكو الشخص اللي وراك اللي ممكن يكون الشريك أو شخص بصورة عامة يقربك أو يهمك، أشوف هذا الشخص دا يحس بفقدان حاليا، عنده فقدان، دا يحس بالخسارة، بالألم. وممكن تكون أنت منعزل عن هذا الشخص وهذا الشخص ما يعرف سبب انعزالك شنو، فهذا الشيء مسبب له تعب نفسي، هو ما قاعد يعرف أنت على شنو انعزلت من عنده، ليش تركته، هو ما متوازن، هذا الشخص قاعد يبحث عن التوازن خلال هاي الفترة. طبعا هاي بطاقة برج القوس أيضا، في حال كنتوا تتعاملون ويا أحد هاي الأبراج، طبعا مو شرط الأبراج، أهم شيء قراءة تنطبق عليكم. وهنا طاقة برج الدلو أو الجوزاء. فهاي كانت الطاقة العامة اللي انت بها حاليا. نبلش على الصعيد، راح ابلش لكم بالصعيد العملي، الصعيد الصحي والعائلي، حتى بعدها نبلش مباشرة نحكي لك قصتك العاطفية. على الصعيد العملي يا برج السرطان، اشوفك مقيد جدا خلال هاي الفترة. انت على الصعيد العملي اشوف البعض من عندكم ممكن قبل فترة بسيطة انت خسرت عملك بسبب اقاويل، بسبب اشاعات، بسبب منافسين، او ممكن تكون تعرضت حتى الخسارة مادية، وهاي الخسارة مأثرة عليك بشكل كبير. هاي للناس اللي عندهم شراكات او يعني عندهم عمل خاص بهم. اما بالنسبة للناس العامة اللي هي ممكن يكونوا الموظفين او شيء، قاعد اشوفك انت خلال هاي الفترة دا تحس نفسك مقيد او عندك limit معين للمصاريف، دا تحاول انه تمشي مصاريفك بالعافية، يعني شلون نقول بالعافية احنا، يعني تعافر على مود في سبيل انه مصاريفك هذه تكفيك الآخر الشهر. كلنا نعرف انه احنا حاليا بأزمة، فممكن هاي الأزمة المادية مأثر عليك. طبعا الورقة اللي طالعة هناك للمال هي ورقة ال seven of wands مقلوبة، فاللي قاعد اشوفه انه انت قاعد تحاول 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 حتى توازن امورك المادية، او حتى انه تخلي limit معين للمصاريف حتى ما تحتاج، ونفس الوقت تكون يعني شلون اوصف لك اياها، انه حاجاتك او احتياجاتك بالبيت، او سواء بالبيت او اذا كنت انت مثلا عندك مسؤوليات اتجاه العائلة، لأن البعض منكم أشوف عنده مسؤوليات اتجاه العائلة، طلعت لي بالأسرة، فدا تحاول تساعد، فدا تحاول أنه تخلي وضعك المادي مستقر حاليا، وعندك تفكير كلش كبير بالمادة ومأثر عليك هذا التفكير بشكل سلبي حتى على الصحة. فحاولوا أنه تفكرون بإيجابية شوية خلال الفترة اللي جاية، يعني خلوها على الله. أشوف أكو مساعدة من شخص من العائلة، مقرب من العائلة، راح يمد إيده وراح يساعدكم بمبلغ أو ممكن بإشي ثاني، إذا كنت مثلا رايد وظيفة أو شغل، خاصة للناس اللي خسروا شغلهم أشوف بسبب أقاويل، أو حتى خسروا ممكن خسارة مالية. أشوف أكو شخص راح يحاول يساعد برج السرطان حتى يطلعه من الأزمة اللي هو موجود بها حاليا، واللي هي تشمل العمل والمادة. بالنسبة للصعيد الصحي إلك يا برج السرطان، اللي أشوفه أنه أنت صحتك حاليا متأثرة بالحالة النفسية بالدرجة الأولى. البعض منكم يا برج السرطان طالع له هنا سيناريو موجود أنه أكو كلام وصل إلك أو انحكى عنك، الكلام هذا كان بيظلم، وهذا الكلام حاليا موجع راسك يعني بالمعنى النفسي وبالمعنى الجسدي. أشوف أكو كلام أو أقاويل طلعت على برج السرطان بآخر فترة، وهاي الأقاويل أو حتى المكالمة اللي اجت أو الرسالة مأثرة على صحته بالدرجة الأولى. فالبعض من عندكم أشوف قاعد يعاني حاليا من كثرة التفكير، أرق، ما يقدر ينام. البعض منكم أشوف عنده صداع. أما البعض الثاني من برج السرطان أشوف عندك آلام بالعظام خلال هاي الفترة، حاول تنتبه عليها شوية، وحاول إذا زادت عندك هذه الآلام إنه تتجه إلى الطبيب استشارة طبية. بس إن شاء الله الأمور طيبة، يعني لا تخافون، الله ينطيكم الصحة والعافية. بس هي مجرد أشياء ممكن أنا أنبهكم عليها حتى بالفترة الجاية تنتبهون على نفسكم وممكن تتفادون شيء أكبر. فالبعض منكم أشوف قللوا من القلق النفسي اللي موجود عندكم، لأن هذا الشيء قاعد يأثر عندكم أرق على منطقة الرأس، صداع، وبسبب قلت لكم أقاويل أكو على برج السرطان، أكو ناس دا تحاول توقع بينك وبين شخص أو حتى تسبب لك مشاكل بالعائلة. احذر من هاي الطاقة شوية واحذر من هذول الناس، وحاول انه تخلي حد للناس اللي موجودين بحياتك بالفترة الحالية، لأنه ممكن يطلع عليك كلام يوجع راسك بالفترة الجاية. بس اطمن، أنا أشوف أنه أنت قد التحدي، فراح تقدر تصد هاي الإشاعات والأقاويل، بس هذا لا يمنع أنه هي ممكن تأثر على حالتك النفسية. أما بالنسبة للصعيد العائلي، برج السرطان أشوف على الصعيد العائلي أمورك راح تبلش تتوازن، أكو مصالحات مع البعض. البعض منكم أشوف عنده مشاكل صار له فترة، ممكن ويا أخ كبير أو ويا الأب، شخصية الأب أو الأخ الكبير، بس أشوف أكو مصالحة. أما بالنسبة للناس اللي متزوجين أشوف أكو مساعدة راح تكون، أكو شخص راح يقدم مساعدة لكم، قلت لكم إياها على الصعيد العمل أيضا. شخص من العائلة أشوف راح يقدم لك مساعدة بمبلغ مالي، راح ينطيك إياه حتى تمشي أمورك به خلال هاي الفترة، واللي قاعد أشوفه أنه أنت راح تقبله. هذا شخص كبير بالسن، أشوفه أكبر من عندكم، والفترة الجاية خلال يعني 8 أيام راح يكون لك تواصل ويا هذا الشخص، وممكن أنه راح يساعدك بمبلغ مالي يخليك تمشي أمورك بالفترة الحالية. هسه ننتقل للصعيد العاطفي. على الصعيد العاطفي أشوف أني عندي مقسومة القراءة العاطفية إلى نصفين، للمنفصلين صار لهم فترة، ولل يعني الناس اللي هسه مرتبطين أو رد بعلاقة هم موجودين. فخلي أبلش لكم أول مرة بالناس اللي هم أساسا بعلاقة الفترة الحالية، يعني مرتبطين. يعني أشوف أنه الناس اللي حاليا بعلاقة انتو قاعد تتعاملون ويا شخص عنيد، ممكن يكون أكبر منكم بالسن هذا الشخص، أو ممكن يكون بينكم وبينه فرق يعني بالسن، ممكن هو أكبر أو أنتو أكبر. بس اللي قاعد أشوفه أنه أكو شخص مغرور متكبر جدا عنيد، وهواي يحكي بكلمة أني أني أني، يعني من النوع اللي صعب يعبر عن مشاعره، وحتى من يعبر عن مشاعره تحس انه اكو بيها غرور، يحسسك انه هو اكو منية بالمشاعر اللي هو دا يقول لك اياها. هو هذا الشخص اني اشوف انه عنده مشاعر اتجاهك، هذا لا يمنع انه هو مشاعر اتجاهك موجودة، ولكن هو من النوع اللي عنده كبرياء، الكبرياء زايد عن حده لدرجة انه هو ما يقدر يعبر لك عن مشاعره، هو يستحي يعبر عن مشاعره. الشخص ممكن هذا شخص من النوع اللي يقول لك اني اذا اعبر عن مشاعري وابين ضعفي لهذا الشخص فهذا الشخص باكر راح يستغلني، راح يتعبني. اشوف انه هذا الشخص ممكن كانت عنده مشاكل بعلاقات سابقة، وهاي المشاكل اللي عنده صارت وياه سابقا بسبب اهتمامه زائد بالناس خلته خلال هاي الفترة هو خايف انه ينطي مشاعر، يعني مصدر وجه خشب للناس، رغم انه هو اكو مشاعر بداخله. البعض منكم اشوف انتم عندكم زعل ويا هذا الشخص صار لكم فترة، ممكن 7 ايام وشي رقم، يعني اكو شي برقم 7 طالع لكم هنا اكثر من مرة تكرر. فهذا الشخص اشوف اذا صاير بينكم زعل هو يريد يجي يقدم صلح، طبعا هاي مو للمنفصلين، للمرتبطين وحاليا اكو بينهم تباعد. يريد يتقدم هذا الشخص خطوة تجاهك، يريد يصالحك، هو مقدم لك كاس الحب، يريد يصالح، ولكن شوية عنده نوع من الكبرياء. هو دا يقول انه خلي انتظر شوية هو راح يجي، انتظر شوية هو راح يبادر، هو راح يدز message، هو راح ينطيني اشارة حتى اني ادخل. فهو منتظركم هذا الشخص. طبعا الحلو انه العلاقة اللي بينكم وبين هذا الشخص، رغم انه قلت لكم هو ممكن يكون عنيد ومتكبر شوية وهو تعبان بحياته هواية، هذا الشخص اشوف يعني تعبان بحياته وتعبان على نفسه، فلهالسبب هو يشوف الناس بطرف عينه، يعني هو من يباوع حتى على الشخص تحسه يباوع بطرف عينه. وممكن ايضا يكون هذا الشخص من برج الحمل اللي انتم تتعاملون وياه همينه، اذا كنا نحكي على ابراج فطالع لكم برج الحمل، يعني هو طاقة هذا الشخص طاقة الامبراطور طالعة، فهو كلش معظم نفسه، يعني هو شيء كل شيء يزيد عن حده ينقلب ضده، مهما كان هذا الشخص مواصفاته زينة، بس انه من يوصل لمرحلة انه يستحي في يقول المشاعر ما يعبر عنها، فهذا الشخص اكو عنده مشكلة من الطفولة ممكن مأثر عليه بحياته، او مر بعلاقة فاشلة. وهنا هم ايضا طلع لي انه هو ممكن يكون سابقا مر بعلاقة فاشلة ضيع بها وقته، ضيع بها تعبه واهتم، ولكن الطرف الثاني جازاه بانه ممكن خذله او خيب ظنه، فهذا الشيء اللي مخليه حاليا هو يستصعب انه هو يفتح قلبه للحب مرة ثانية، مخليه متردد انه هو يعبر عن المشاعر حاليا. بكل الأحوال البعض منكم، طبعا القراءة العاطفية ممكن تكون عكسية، لأن هواي ناس يكتبوا لي بالتعليقات إنه القراءة عكسية، القراءة عكسية. ممكن القراءة العاطفية تكون عكسية، ممكن تكون أنت الشخص اللي أنا دا أحكي عليه وأقول شريكك، أنتوا أدرى، أنتوا تعرفون أكثر، لأن هاي قراءة عامة فمستحيل تنطبق عليكم كلكم، تنطبق على جزء من عندكم فقط. يعني ممكن تنطبق نسبة 50%، 30%، بس ما راح تنطبق 100% على الكل. هاي بالنسبة للبعض الأول. أشوف هذا الشخص بالنسبة للمرتبطين أكو صلح بعد تباعد صار بيناتكم، ممكن صار لكم 7 أيام أو ممكن أكثر، يعني الله أعلم حسب المدة اللي أنتم متباعدين بها. أشوف من بعد تباعد هذا الشخص ممكن راح يقرر أنه هو ياخذ خطوة يعبر لك عن مشاعره، وأخيرا بعد فترة بعد تعب، بس ما أشوفها حتجي بطريقة مباشرة، راح يبلش خطوة خطوة. هو ما يحب، مو من النوع اللي يحب التسرع، هو شوي ثقيل قاعد بمكانه، فراح يبلش. طبعا هو مراقبك هسه حاليا ومنتظر منك إشارة أو منتظر أنه أنت تدخل له، بس راح يستسلم آخر شيء وراح يدخل وراح يصير صلح بيناتكم. هاي بالنسبة للناس اللي مرتبطين بعلاقة، مو منفصلين وإنما أكو زعل أو فتور بالعلاقة صار له فترة، أكو مصالحات راح ترجع من بعد عناد سواء من ناحيتك أو من ناحيته. أما بالنسبة للبعض الثاني، أشوف البعض منكم يا برج السرطان دا تحاولون تتهربون من شخص صار لكم فترة، دا تتسحبون من العلاقة شوية شوية، لأنه هاي العلاقة أشوفها مأثرة عليكم هواية خلال هاي الفترة، دا تفكرون بها هواية، ممكن عندكم تخوف أو تردد اتجاه شخص معين مخليكم متسحبين من هاي العلاقة. فالبعض من برج السرطان أشوفك دا تحاول تطلع من علاقة، الشخص هذا ما أشوف الغلط منه 100%، أشوف الغلط بيك، ولكن ممكن هذا الشخص اللي أنت قاعد تتعامل وياه أو اللي منفصل، طبعا هذا سيناريو ثاني.